Ахиран дар музоядаи Сотбес як ҷомаи қадимии суғдӣ ки ба эҳтимоли зиёд дар асри нӯ ва ё даҳи милодӣ бо абрешим бофта шудааст ба фурӯш рафт. Ҷома бо нақшу нигори даврони зардуштӣ оро дода шудааст. Аз ин ҷоз ки ин ҷомаи нодир бо нархи хеле қиммат фурӯхта шудааст. ҳамкорам Абдулло Ашуров дар ин бора зиёдтар медонад ва ҳоло бо мо аз студияи маркази хабарӣ мепайвандад. Абдулло, оё дар бораи ин ҷома чӣ маълум шуд ва харидорон чӣ тавр ҷалб шуданд? ولی شهلا این جامعه سوخته است طوری که خانه مزایدوی سودبیس اعلان کرده است. تشخیص آنها نشان داده است که این جامعه خیلی قدیمی، عمیق‌ترش از عصرهای 9 و 10 ماه است، میلادی است و تشخیص آنها نشان داده است که تمام قسمت‌های این جامعه از ابریشم خالص بافته شده است و رنگ اکثریت این جامعه البته زرد است ولی نقش و نگارهای با رنگ سرخ نیز دارد و در آن طور نوشتند کارشناسان این خانه مزایدوی دو عکسی دو جانور، یکی غزال و عکسی پرنده ها انعکاس شده است و به نوشته مورخان این خانه مزایدوی هرچند این جامعه مال دوران سامانیان است اما در آن عکس های منعکس شده است که از پیشینه تا اسلامی تاجیکستان یعنی از پیشینه زردشتی تاجیکستان گواهی میدهد، چون نقش و نگارهایی که در آن تجسم یافتند این بیشتر مربوط به فرهنگ زردشتی است. نرخ نخستین این جامعه اصلا 100,000 پوند بود اما در جریان مزایده نرخ آن تا به 802,000 پوند و یا بیشتر از 1,118,000 دلار رسید و در نهایت با همین نرخ به فروش رفت. شاید سوال دیگری که در ذهن اکثریت ҳоло چرخ میزند، جامعه که از آسیای مرکزی است چطور در بریتانیا پیدا گشت؟ متاسفانه شهلا خانه مزایدوی سودبیس در مورد تاریخی مالکان این جامعه تا هنوز معلومات نداده است و معلوم نیست که چگونه این جامعه تا به بریتانیا رسیده است و همچنان خانه سودبیس همچنان خریدار کنونی آن را نیز آشکار نکرد تا به حال. Абдулло, ин бори аввал нест ки дар Британия мероси фарҳангии Осиёи марказиро мезанад. Феълан ҷавоҳироти тахти сангин ҳам дар осорхонаи Британия аст ва тоҷикону дигар мардуми минтақа аз дидани мероси худ маҳруманд. оё иқдоме дар ин робита имконпазир аст ё не? همین گونه میراث های فرهنگی تاجیکستان زیاد در موزه های مشهور دنیا حالا پهن و پریشان هستند. از جمله در موزه ارمیتاژ شهر سنت پترزبورگ روسیه نیز میراث زیادی تاجیکستان که از امارت بخارا به غنیمت برده شده است محفوظ است، اما هنوز به نظر نمی رسد که تاجیکستان برای برگرداندن این میراث فرهنگیش تلاش کرده باشد. در سالهای 90 در جریان جنگ شهروندی نیز ضمناً از موزه های تاجیکستان و از جانب افراد علاهیده برخی از میراث فرهنگی تاجیکستان باز هم ربوده شد و حالا در موزه های مشهور دنیا پهن و پریشان است. البته تشکر عبدالله. متاسفانه سودبیس اسم خریدار را فاش نمیکند و معلوم نیست که این جامعه گران ارزش مال کی شده کند.